این ریدها در همه جاها هستند و عبرت برای درآمدن در روسیه قرار گرفتن. بعد صرفم نمیدین که ما درباره چی گپ زده ایم. سلام تماشابینان برنامه‌های ساربان سفرов. در موضوع دیوم پاتوکی نلگال 2024 در فدراسیای روسیه سر شدنش صحبت میکنیم. نفرهایی که میخواین گرین کارت اپر کنین، شما حاضرین وقت دارین این وقت از دست ندین. نمره که در روی اکران میبرویه در واتساپش بنویسونین، گرین کارت های شما را پر میکنه. یعنی که شما اگر همه چیز صحیح باشین میتونین که به یگان مشکلی برین در امریکا زندگی کنین یا کار و فعالیت کنین. موضوع اساسی امروزه ما آغاز مرحله دومی عملیات نلگال سال 2024 گفته شد سر می شوند. یعنی که شروع کرده از 8 اکتبر سال روان در تمام شهرهای فدراسیای روسیه آغاز مرحله دومی عملیات نلگال 2024 آغاز شد. یعنی که عملیات نلگال 2024 گفته چی را در نظر داریم؟ هر یک نفری که در فدراسیای روسیه قرار داره، زندگانی میکنه، کار و فعالیت میکنه، عموما شهروندای خارجی در یک سال چندین مراتبه نلگال عملیات ها تشکیل کرده می شوند برای شهروندای خارجی که به حجت زندگی میکنن، مثال به رجیستراسیون یا به حجت کار و فعالیت میکنن. عموما برای همه آدم ها رید ها تشکیل می شود، چی در بازارها، چی در کارخانه ها، چی در یگان فیرما ها، هر کجایی که شهروندای خارجی اقامت میکنن و کار و فعالیت میکنن، این رید ها در همه جاها هستند و وقتی که در این رید دستگیر میکنن در حالت نداشتن یگان حجت شما بدونید که در حال میگیرن زپرید نویز میکنن، یعنی که اتوماتیک میگیرن شما را دپارتاسیون میکنن. با همین خاطر وقتی که در فدراسیای روسیه قرار دارین اولین درجه حجت‌های خودتون را توری کنین و قانونی کار و فعالیت کنین. وقتی که قانونی کار و فعالیت میکنین با منفعت خودتون میباشه، چون که همین ریدهایی که تشکیل میشوه اگر دستگیرم کنن یا با شعبه میلیتس هم ببرن دنیای شما را پروریکا میکنن، میبینن که 100% یگان نروشین ندارین، جوابتون میتین میزنین میرین. و ایرا فراموش نکنین که حاضر این رید در تمام شهرهای روسیه وجود داره. بسیارتر بگیم در مسکو دیده میشه، در مسکوسکی اوبلاست و در شهر پیتر. از سالی شهرهاش هم هست، لیکن نظر به این جایهای گفتگی ما ممکن که کمترک باشه. اکنون کامنتاری های شما را میخونیم و با سوالات جواب میگردونیم. با دقت گوش کنین. اگر نفرهایی که بخواهیم به گرانیسای قزاقستان سفر کنین با نرخ ارزان و شرکت باوریناب، رقمشون در روی اکران میبرویند، زنگ زنین با نرخ ارزان و با دلی پر شما را برده به خواست خداوند صحت سلامت میارندتون. باز هاشیم نویسنده اکا من تاجیکستان گوستی اومدگیم، 1 سال و 2 ماه میشود کار کردم. مقصد که اکا گرانیسا برام هیچی نمیگن، التماس اتوید بتین. میگراسیونی کارتای گوستی گرفتن وقتی که میگیرین شما 3 ماه حق دارین که در روسیه بسین. اگر ای 3 ماه زیاد بسین علاقه قانون ویران کنی میشوه، یعنی که قانونگذاری را شما خوب رعایت نکردین و در وقتی از روسیه برآمدن میگراسیونی کارتای شما را نگاه کنن که گوستی با قید گرفتگین و مهلت بودوباششون نظر بکنن، امکانیت هست که شما را در همونجا زپرید نویز بکنن. یعقوبوویچ نویسنده السلام علیکم اکای ساربان، من گوستی کرده بودم، 1 ماه بعد 18 سالم شدم. من 3 ماه بود شدنش در گرانیسا برام میشوه. وقتی که شما علاقه 18 ساله شده باشین بله گرانیسا گذشته میتونین و عبرت برای درآمدن در روسیه قرار گرفتن بعد 3 ماه حقوق دارین که بدونین. بود یک نفر دیگر نویسنده السلام علیکم اکا 2 فرزند داشته باشی به خدمت دعوت میکنن. نفرهایی که 2 فرزند دارین از دعوت کنی به خدمت حربی آزاد میباشین. یک نفر دیگر نویسنده اکا ایرپورت فقط گراجدانینا را میگذرونن، گراجدانی نباشن میگردونن. راست است، این بگیم وابسته از تقدیرتون میباشه، خطا نمیکنیم. بسیارتر گراجدانین ها تیزتر میگذرن، یعنی که تفتیشون کمتره که با فکرم. نفرهایی که گراجدانی ندارن تفتیشون بسیارتره که، پروریکاشون بسیارتره که، ولی خیلی گپ نیست که کسی گراجدانی نیست از رئیس همشه میگردونن. یک نفر دیگر نویسنده پر کردن به پلای گرین کارتا نه، پر کردنش платне. Сатторзода нависонда ака мо дар оила 2 писарем, як тамон дар номи тағоим гузарондагӣ мара хизмат мебаранд. агар офитсиална фарзандхонӣ кардагӣ бошанша шумо яка писар ба ҳисоб мерен ва ба хизмати ҳарбӣ даъват намешен. як нафари дигар нависонда ассалому алайкум акаҷон даъваткунӣ ба хизмати ҳарбӣ тамом шуда ё ин ки не? Не, тамом нашида бародари азиз.
як нафари дигар нависонда: ассалому алайкум, як савол дорум. Ҳамин додари мара Россияда як шофёри автобуса задаи маҳкамай айби шофёр шидагиай. ҳозир дар сизоай. вай чӣ мешава ҳолаш? шумо аз ҳама роҳи хуб ки адвокат бигиред. барои осон кардани кори худтон, барои мушкилитон мақсад сабуктар кардан адвокат доштан варианти беҳтарин аст. як нафар нависонда: ассалому алайкум. чӣ ба дар бланкат дига чиз менависӣ? дига чӣ мегӯй? барое ки ту фаҳмиши хуб надорӣ, мафкураи хуб надорӣ, мо дар видео нависондагием ки гуфтугӯи Россия бо Тоҷикистон номи видео мондагием ва дар ин видео оиди ҳамин мақсад ҷаласаҳое ки баргузор гашт миёни Россия ва Тоҷикистон барои мушкилиҳои муҳоҷирон мо дар ҳамин бора гап задагием ва ҳатто бори ин ҳамин бекалаву бефаҳмо баъд сарфам намедиҳем ки мо дар бораи чӣ гап задаистем. ҳарчи медонед дар ҳаминҷа лақлақи зиёдӣ мекунед. касе ки маъқул нестаи видеоҳои мо, касе ки барномаҳои мо маъқул нестай, хубаш отписатсия кунед ин канали мо. ҳастанд дар инҷа нафарое ки тамошо мекунанд ва интизори ҳар рӯза барномаҳои мо ҳастанд. хоб тамошобинони азиз ва гироми қадр, барномаи имрӯзаро ҷамъбаст мекунем. то наворҳои дигар, худованд ҳамаи мо шуморо нигаҳбон бошад.